پاکستان تحریک انصاف ءِ لانگ مارچ ءِ زہرشانی ءِ بابت ءَ آئی جی اسلام آباد ءَ وتی رپورٹ آمید گس ءَ جم داتگ۔ درخواست ءَ تجویز دیگ بوتگ کہ اسلام آباد ءَ اگاں کجام وڑیں تاوانے دیگ بیت، چہ تحریک انصاف ءَ ایشی ءِ مالی ضمانت گرگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ جم داتگیں تفصیلی رپورٹ ءَ پی ٹی I ءِ سروک عمران خان ءِ بابت ءَ تھریٹ الرٹ ہم ہوار کنگ بوتگ۔ آئی جی اسلام آباد ءَ رپورٹ ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ 25 مئی ءَ داتگیں صدقی ءِ ہلاپ ورزی کتگ۔ بلوچستان اسمبلی ءَ صوبہ ءَ گیس ءُ لین ءِ تنگی ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا پارلیمانی کمیٹی یے جوڑ کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلوچستان اسمبلی ءِ باسک خلیل جارج ءَ کمیٹی جوڑ کنگ ءِ تحریک پیش کتگ۔ ڈپٹی اسپیکر بابر موسی خیل ءِ سروکی ءَ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ سندھ ءِ گورنر کامران ٹیسوری ءَ گوشتگ کہ کے الیکٹرک ءَ مردم باز تکلیف داتگ۔ کے الیکٹرک ءِ بابت ءَ صوبائی ءُ بنجاہی سرکار ءَ گوں گپ ءُ تران کنیں۔ حافظ نعیم الرحمان ءَ ہمینچو گپ جتگ ءُ صوبہ ءِ مہلوک ءِ توار انت۔ ہمینچو گپ مئے نیام ءَ بوتگ، جہد کنگ ءَ ایشانی سرا عمل بہ بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ لہتیں سفارشات گورنر سندھ ءِ دیما ایر کتگ انت۔ کراچی ءِ بازیں جیڑہ بنجاہی سرکار ءِ گورا سر کتگ۔ سپریم کورٹ ءِ پرمان ءِ سرا عمل درآمد کنگ ءِ واستہ آمید گسی اسٹاف اسلامیہ کالج ءِ ماڑی ءِ ہالیگ کنائینگ ءَ سر بوتگ۔ کالج ءِ نودربراں اڑاند جوڑ کنگ ءِ جہد کتگ۔ پولیس ءَ نودربرانی شنگ ءُ شانگ کنگ ءِ واستہ شیلنگ ءُ لٹ شاپی کتگ۔ پولیس ءَ زہرشانی کنوکیں نودربر شنگ ءُ شانگ کتگ انت۔ اسلامیہ کالج ءِ نودربراں پولیس ءِ ہلاپ ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ پاک سرزمین پارٹی ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ عمران خان درملکی چینلانی سرا نشتگ ءُ ملک ءِ ایجنسیاں بہتام جنگ ءَ انت۔ آئی ءَ وتی کوشی ارش ءِ بہتام ملک ءِ ارزشت داریں مردمانی سرا جتگ۔ تیوگیں دنیا ءَ پاکستان کلاگ گرگ بوگ ءَ انت۔ عمران خان مدام دروگ بندیت، راستیں گپ ہچ بر نہ جنت۔ ہزانگ ءِ وزیر مملکت ڈاکٹر عائشہ غوث پاشا ءَ قومی اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ کہ ملک ءِ معیشت ءِ دیوالیہ بوگ ءِ ہچ وڑیں ترس نیست۔ ملک ءِ نیم ءَ چہ گیش معیشت ءِ ہچ وڑیں دستاویز نیست۔ ملک ءِ معیشت ءِ دستاویزی جوڑ کنگ ءَ ما بازیں نوکیں اصلاحات آرگ ءَ ایں ءُ ایشی سرا کاربند بوگ ءِ جہد کنگ ءَ ایں۔ کیچ ءِ دمگ ہوشاپ ءَ سیکورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ دو شکی مردم جنگ بوتگ۔ فورسز ءِ ردا چیریں ہال رسگ ءِ سرا ہوشاپ ءِ دمگ ءَ بلور آپریشن کنگ بوتگ۔ آپریشن ہما ناشرکارانی ہلاپ ءَ کنگ بوتگ کہ سیکورٹی فورسز ءِ سرا ارش ءُ M8 موٹروے ءِ سرا بمب کل کنگ ءِ ویل ءَ ہوار بوتگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مئے سرکار ءَ گوستگیں یک سالے ءَ ہما کار کتگ، راجدپتر ءَ ایشی ءِ درور نیست۔ سرکار ءِ اولی ترجیح مہلوک ءَ بنیادی آسراتی ءُ روزگار دیگ انت۔ ہماہی ما سرکار ءَ اتکگیں، مارا زہرشانی ءُ ننداک ءَ ابید دگہ ہچ نہ رستگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ مئے مقصد اقتدار نہ انت، اصل منزل بلوچ راج ءِ حق ءِ حاکمیت انت۔ ما اقتدار ءُ کرسی ءِ پجاری نہ ایں، ما عزت داریں مردم ایں۔ اگاں کسے ما شرف ءَ کنت، ما آئی ءِ پدریچانی شرف ءَ کنیں۔ بی این پی ءَ بلوچ راج ءِ ننگ ءُ ناموس ءِ سودا نہ کتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مولانا فضل الرحمان ءَ مزن وزیر ءِ ہال پرسی کتگ ءُ آئی ءِ جان سلامتی ءِ واستہ دعا کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ سلامتی جاورانی سرا ہم گپ ءُ تران بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ تعیناتی عمل دوشنبے ءِ روچ ءَ بندات بیت۔ چرشی ءَ پد نوکیں آرمی چیف ءِ نام دیما کئیت۔ فوج ءِ سروک ءِ تعینات کنگ ءِ سرا سرکار ءُ آئی ءِ اتحادی گل ءُ فوجی سروکانی نیام ءَ ہچ وڑیں اختلاف نیست۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ تعیناتی ءِ سرا تپاکی بوتگ، نوں جار ءِ جنگ پش کپتگ۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ واک ءُ اختیار مزن وزیر ءِ بیت۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ فیصلہ یک ءُ دو روچانی تہا بیت۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ کرپشن ءَ کرپٹ مردم ہلاس کت نہ کناں۔ اسٹیٹ بینک ءِ رپورٹ ءِ ردا پاکستان ءِ سرا 62 کھرب کلدار ءِ وام اِنت۔ ملک ءَ ودی بوھوکیں ہمک چک 2,28,000 کلدار ءِ وامدار اِنت۔ خیبر پختونخوا ءَ 800 ارب کلدار ءَ گیش ءِ وامدار اِنت۔ کوئٹہ ءِ دمگ کلی حصار ءُ کلی سمنگلی ءَ ہوار 25 کلی ءَ گیس سرجما بند۔ چرشی سبب ءَ ترندیں سارتی ءَ دمگ ءِ جاہ منند جنجالانی آماچ۔ گیس نہ بوگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی کیمپے جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ سبی ءَ گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ، ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نہادی روچ پہ روچ گیش بوان اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ءِ غیر فعال بوگ ءِ سبب ءَ دکاندار وتی دل ءِ تب ءَ چیزاں بہا کنگ ءَ اَنت۔ خضدار ءِ زمینداراں غلہ ءِ توم نہ رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ بنجاہی ءُ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ دہکانکاراں مفت ءَ توم دیگ بوگ ءَ اِنت، بلے خضدار ءِ زمیندارانی گوشگ اِنت کہ ہمک روچ 100 ٹوکن دیگ بوگ ءَ اِنت، اے کم اَنت، ٹوکن روچے 400 کنگ بہ بنت، پرچا کہ اے وڑ ءَ گیشتریں دہکانکاراں توم رسگ ءَ نہ اِنت۔ کوئٹہ ایئرپورٹ روڈ ءَ نواں کلی ءَ گیس ءِ بندش ءِ ہلاپ ءَ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کوئٹہ شہرے، ما انچیں جاہے ءَ جاہ منند ایں، بلے ایشی ءَ ابید مئے دمگ ءَ گیس، آپ، لین ءُ ایدگہ آسراتی نہ بوگ ءِ برابر اِنت۔ شہداد کوٹ ءِ جاہ منند 23 سالی عرفان علی بروہی گوستگیں 20 روچ ءَ بیگواہ اِنت۔ آئی ءِ کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ پولیس ہال دیگ ءَ ابید اے درگت ءَ گامگیج زورگ ءَ نہ اِنت۔ ہوار جنوک چہ مارا چہ 15 لکھ کلدار ءِ لوٹ کنگ ءَ اَنت۔ فیصل آباد ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں لنڈا بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ مہلوک لنڈا بازار ءَ سارتی ءَ رکگ ءِ ہاترا کوٹ ءُ گرمیں گدانی زورگ ءَ دزگٹ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سال ءَ گران نہادی ہمینچو گیش بوتگ کہ لنڈا بازار ءَ ہم چیزانی نہاد آزمان اِنت۔ سوراب ءَ ورناہاں بے روزگاری ءِ ہلاف ءَ مزنیں روانکے کشتگ۔ بے روزگاریں ورناہاں ڈی ایچ او سوراب ءِ کارگس ءَ روانک بندات کتگ ءُ مین چوک ءِ سرا آسر کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ماہے ءَ پیسر ما انٹرویو داتگ، بلے انگت تک مئے آرڈر دیگ نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نواز شریف ترسگ ءَ اِنت کہ من دوبر اقتدار ءَ بیاہاں، احتساب پدا بندات بیت۔ منی ہلاف ءَ کرپشن ءِ ہچ کیس نیست، من ءَ ہچ وڑیں خطرہ ہم نیست۔ نوں حقیقی طور ءَ آزادی ءِ وہد اتکگ۔ نوں سپر پاور ءَ ملک ءِ فیصلہ کنگی نہ اِنت، ملک ءِ گچین بوتگیں جہگیراں فیصلہ کنگی اِنت۔